اسلام عليڪم. وعليڪم سلام. ڀاء ڇا حال آ؟ خوش آهيو؟ خوش آهيو خير. حڪم ڪيو. ڀاء مان مزور آهيان. اڇا. مزوري جي لاء آيو آهيان ڪو مزوري هتي اٿو ته مون کي ٻڌايو مان مزوري ڪندس هتي. مزوري ڪندين؟ ها. ڪم ڪندين؟ ها. اچ ڏيکاريانء ڪم. اچو. ڪم ڏيکاريان. جي جي واھ جي صاحب جي. هي ڏسين ٿو؟ جي. هي ڪچرو آ. ها. هي کڻي مٿي وڃي ساڙيندين. جي هو ڀائو ڪم پيو ڪيو نه. ها. ساڙي پيو. ائين ئي توکي هي ڪچرو ساڙڻو آ، سرون پچائڻيون آهن، سرون، سمجهين ٿو؟ هي ڪچرو ڪير کڻندو هتان؟ تون کڻندين، کڻي اتي ساڙيندين، اندر باهه ۾. مان ڪچرو کڻندس هتان؟ ها. مان توکي ڪچرو کڻڻ وارو نظر ٿو اچان. ٻيو، مزوري آ، ڪم ڪرڻ لاء آهي نه، ڪم ته ڪندين. ڀاء ڪم ڪو ڏيکار سٺو، اصل ۾ جيڪي هي اسان آهيون نه، اسان جا هي عمران خان ايتري مهانگائي ڪري ڇڏي آهي، تڏهن اسان جا هي حالات ٿي ويا آهن، نه ته اسان مزوري ڪرڻ وارا ٿوري هون. يار مهرباني ڪر ڪو ڪم سٺڙو ڏيکار هاڻي هتان وٺي آيو هتي اسان کي چئيندو ڪچرو ڏو يار ڪجهه عقل مهرباني ڪر اسان کي ٻيو ڪم ڏيکار. هل هل ٻيو ڪم ڏيکاريان ٿو. هي ڏس هي سرون ڏس ها هي سامهون مٽي اٿئي ها هتان پاڻي به ملندئي ها هي مٽي پسائي توکي اهڙيون سرون ٺاهڻيون آهن. سيٺ هن مٽي ۾ ته الائي ڪيڏو ڪچرو آهي، هي ڪير صاف ڪندو، هي ڪيئن مٽي ٺهندي، پسائيندس ڪير، اسان کي ته ڪا مون کي ته ڪا ڳالهه ئي سمجهه ۾ ڪونه ويهندي، هي ڪيئن ٺهنديون سرون. يار سيٺ مهرباني ڪر ڪو مون کي سٺڙو ڪم ڏي يار سيٺ چوڻ ڪر هي مون کان هي ڪونه ٿيندو مون کان سٺڙو سٺڙو ڪم ڏيان ها سٺڙو ڪم سٺڙو ڪم مزوري ڪرڻ آيو آ ڪچرو به ڪونه ڍوئيندو سرون به ڪونه ٺهنديون مڙس نڪتو آ مزوري ڪرڻ.